واه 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 جي لوڪيشن آ واه جا ٽڪ ٽاڪ ٺهندا سيلفي پهريون ٺاهيان. ٿلا ٿلا مان نه ٻڌائيندم مان نه ٻڌائيندم مان نه ٻڌائيندم. مان نه ٻڌائيندم مان نه ٻڌائيندم. اڙي همراهه ڪاريو. اهو اهو سامهون کيڙي مان وڃيو ٿو. اهو ڇا چيو توکي؟ اهو مان کي چيو مان نه ٻڌائيندم. ڇو نه ٻڌائيندين؟ ٻڌاء ته ڇو نه ٻڌائيندين مت وارن نه ٻڌائيندين. ادا مان ٻڌايان ته ٿورو ڇا چيو توکي؟ ابو وڙو جو ٿا. ٻڌاء نه توکي ڇا چيو؟ مان کي چيو مان نه ٻڌائيندم. ڇو نه ٻڌائيندين تون مت وارن ڇو نه ٻڌائيندين؟ ادا مان ٻڌاء ڇا چيو توکي؟ مان ڪارو ڪريو منهنجو چوان ته ٿو مان نه ٻڌائيندم. ڇو نه ٻڌائيندين تون مت وارن نه ٻڌائيندين. ڇا جي ڪري نه ٻڌائيندين؟ ال ڀائي اهو ٻڌاء مان ٻڌايو توهان کي تائين ٿيندو چاهي ڪير هو؟ اهو اسان جو ابو آ. اهو گندو بازار مان ڀڄي آيو آ. اسان جي ڪڍ ٽيم باهه ٻاري آ. ڊيلي پوليس در تي بيٺي آ. اسان جي ماني حرام آ. اسان کي ٻڌاء. ٻڌاء. اڙي ٻڌاء. ادا اهو مان کي چيو مان نه ٻڌائيندم. ڇو نه ٻڌائيندين آخر ڇو؟ اسان جي پيء کان وڌيڪ تون چريو آ. مان کي چيو مان نه ٻڌائيندم. ڇو نه تون ٻڌائيندين؟ اڙي ٻڌاء اهو ڇا چيو توکي؟ ٻڌاء. ابا اهو ته پيء چريو هيو نه مون ڪارو ڪريو نه منهنجو مان کي چيو مان نه ٻڌائيندم. پيء کان وڌيڪ پٽ چريا واهه جا ڏندڪڙا لڳا. اڙي منهنجي ٺوڙ سجايو مان فنڪار فقير ماڻهو ٽڪ ٽاڪ ٺاهڻ آيو هيم گهر ۾ چئي ڪيئن ويو مان نه ٻڌائيندم واقعي گندو مان ڀڄي آيو باهه ڏيس مان ڊراما ئي نه ڀريندم.